اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسہ وار ولدا سنگت آتے پروگرام ٹاکو نا زیہا ٹاکو ٹن السلام علیکم۔ نما منت وار ہراکہ گدرینگوکا پروگرام ءِ ہرارے، پسند کریرے تے، لائک کریرے تے، اوڑکن نما کل سنگت آتا بھاز بھاز منت وار۔ اسہ وار ولدا نن نمکن جوانو مزاحیہ و ٹاکو نا زیہا ٹاکو پروگرام اس ایسن بسن۔ سبحان اللہ۔ اینو نا پروگرام ءِ شروع کننگ آن مست اسہ وار اس ای پاو کہ چنکو شعر اس مریک، ہراکہ موجودہ حالت، ہراکہ دا ننا بجلی ءِ، کرنٹ ءِ، اسل بے حال کرینے ننے، بدحال کرینے ننے، ہمونا زیہا ارا کڑی نا شعر اس پانہ، ولدا مون مستی پروگرام ءِ شروع کینہ۔ شاعر پائک کہ بے کرنٹ آن انت کرون دا کمبہ ءِ، بے کرنٹ آن انت کرون دا کمبہ ءِ، کاٹم اٹ حاکم نا خل نی چمبہ ءِ۔ جنگ حرام صبر جمیل۔ تو مون مستی برینہ تینا پروگرام نا کنڈ آ۔ ای اینو سوشل میڈیا ٹی اسہ بیان اس خناٹک، اونا زیہا ہیت و گپ کینہ۔ فرعون بھاز بھلو کافر اس اسکہ، ولے او اینو اسکان باسکوپ آتا افتتاح ءِ کتو۔ ننا موجودہ حکومت باسکوپ آتا افتتاح ءِ کننگ ءِ و اونا سرسہبی کن دعا ہم کننگ اٹی ءِ۔ واہ محمود صاحب، واہ۔ حکومت بلوچستان آخری ٹائم it تینا اسہ بھاز بھلو کاریم اس کرینے۔ یقین چارے کنے تو دا کاریم تے بھاز بھلو لگا، آیا نمے امر لگیکک؟ اسہ ہندو اسے مسجد نا پیش امام بھرتی کرینو۔ لا حول ولا قوة الا بالله العظيم۔ پاکستان اٹن اگر نا تعلق اسہ غریب ءُ اُراسے آن ءِ تو خیال کیس، قانون نا ہمو ہر آرٹیکل آک نا زی آ لاگو مریرہ۔ بھاز خیال اٹ شرینگس۔ اگہ کریس تہ نا چار فٹ کاٹم آن ارے نا تم بلے ہرفوس۔ ہندوستان نا پیسہ کم و بیش 18 ممالک اٹی چلینگنگ اٹی نے، ہراکہ بدقسمتی اٹی ننا 75 روپئی والا نوٹ اسکہ، اودے ننا خڑک ئنا دکانک ہم ہلپسہ۔ اگر واقعی اینو پگہ بھاز کبینی ءِ تو دا 800 آن ہلیس 1500 اسکا ہراکہ سوک ءُ، ہمو قصاب آتا دکانک دے پہ دے آن امر بھاز مننگ ءُ۔ کنا اجری تے سودا کریس جوان کتوس نی۔ درو عمران خان تینا اسہ اسٹیٹمنٹ اسے ٹی پاریکہ کہ عوام پائکک ای بھاز بدتمیز اٹ۔ ہرا ٹائم کہ ای تمیز اٹ اسٹہ، عوام ہرا کنا عزت ءِ کریکہ۔ نا دتر ماؤ نرسنگ آن ہیروئن کشسہ۔ مولانا فضل الرحمان صاحب پائک کہ اعتبار نا رشتہ ٹی اراک جوڑ مریرہ۔ مولانا صاحب، ولے دا سیمنٹ و باجری تے امر کین؟ گڑا خواجہ نا سوالاک شروع مسر۔ امید کیوہ کہ کنا اینو نا دا پروگرام نمے پسند بروئے۔ کنا بیرہ مقصد کس ئسے نا است ہسونی افک، صرف مچے مذاق اور شغل کروئی ءِ، ٹوک ئنا زی آ ٹوک کروئی ءِ، نمے مچے مخفوئی ءِ۔ دا ہرا کہ نن تینا سیاسی لیڈر، قبائلی، سماجی یا پولیٹیشن ہر کس نا کہ نن اسٹیٹمنٹ آتے سوشل میڈیا غان، اخبارات آتان، ٹی وی سے آن کشنہ تینا برینہ، اوٹی نن صرف مچٹ اس مزاحیہ و رنگ شانہ۔ دانا مقصد اونا کردار کشی افک، صرف نمے مچے مخفنگ ءِ اور اونا ہندا ہیت آک یا اونا ہمو کردار نا اصلاح کننگ ءِ۔ نن فقط دا سوچپنہ کہ کس ئسے نن خراب پاننگ اٹی نن، یا بھاز انگا ہندنو بندغ آک اریر ہرا کہ پارہ کہ دا ننا لیڈر ءِ شیف بڑز پارینو یا ننا لیڈر ءِ خراب پارینو۔ قطعاً نن لیڈر ءِ تنقید کننگ افنک، لیڈر ءِ کرینگ تننگ افنک، لیڈر ءِ خراب پاننگ افنک۔ صرف اونا ہمو اسٹیٹمنٹ ءِ ہلنگ اٹی نن، گڑاس اونا گدرینگوک آ وخت آتے مد نظر تخسا اونا زی ءِ چار تینے آن ہیت شاغنگ اٹی نن، صرف نما مخفنگ کن، اونا اصلاح کننگ کن۔ بروکا ٹائم اسکان کنے اجازت ایترے۔ اللہ حافظ۔